ابا مان دبئي ۾ نٿو رهي سگهان، مون کي پنهنجي ملڪ موڪليو. هتان جو ماحول مان هضم نٿو ڪري سگهان. ايڏي صفائي مون کان برداشت نٿي ٿئي، طبيعت خراب ٿي پئي آ. ڇا ٿيو آ؟ ڇا ٿيو آ؟ ادا منهنجي طبيعت بگڙجي وئي آ ڀاء، طبيعت ڏاڍي خراب ٿي وئي آ، مان مري ويندم. مان کي پنهنجي ملڪ موڪليو. ڪلهه ته صحيح هئين بابا، هن مهل ڇا ٿي؟ ڪلهه صحيح هيم، هاڻي طبيعت منهنجي خراب ٿي وئي آ. هر شيء خالص ٿي ملي هتي. هتي پاڻي وارو کير به نٿو ملي. منهنجو معدو هريل ئي ناهي اصلي کير تي. هتي مون کي هتي ڊبل روٽي به خالص. هتي آني تي به ايڪسپائري ڊيٽ لکيل آ. معدو منهنجو هضم ئي نٿو ڪري، مان بيمار ٿي پيو آهيان، مان نه رهي سگهندم. مان کي پنهنجي ملڪ موڪليو. گاڏيء جا هارن نٿا ٻڌڻ ۾ اچن، هارن ڪونهي گاڏيء جو. مان ٽٽي پپان جو هريل آهيان. جيستائين ڪو مون کي ائين نه چئي نه اڙي هيڏي اٿو آ ڇا، هل، تيستائين مان کي مزو نه ايندو. هتي مون کي مان کي پنهنجي ملڪ وٺي هل. ڪرڻو ڇا آهي بابا، ڪرڻو ڇا آهي ٻڌاء ته. بابا ٻه ڳالهيون ڪر، يا مون کي وٺي هل جلدي ۾ پنهنجي ملڪ ٽڪيٽ ڪراء، يا ڪو ڪچرو کڻي آ گاڏيء جو هارن ٻڌاء، ٽي پپان پپان پي پي، اهي مون کي ٻڌاء، تڏهن مان ٻه ٽي ڏينهن ڪڍندم، نه ته مان نه ڪڍي سگهندومانء. لاش ڏاڍا ڏکيا ويندا ٿي، پڇي پوندومانء. مان کي ٻڌ ڳالهه ٻڌ، هتي ڪچرو ڏاڍو ڏکيو ملندو آ، مان ڪٿان آڻيندم؟ پوء بابا اسان جي انا لله و انا اليه راجعون. بي بي صبر ڪر، مان ڳولي ٿو اچان. کڻي آ. ها بي. کڻي آ، کڻي آ، کڻي آ. جيستائين هرون پنهنجا پنهنجا آهن ابا، اوڏي پنهنجن ڏي وڃڻو آ. هي ڏس، هي ڏس، هي. هتان جو ڪچرو به ڪيڏو صاف آ. اها ئي ته هتان جي خاصيت آ. ها يار، تو هي ڪچرو آڻي مون کي بچائي ورتو. ٻه ڏينهن ڪڍي ويندومانء، ٻن ڏينهن کان پوء ڪا گارنٽي نه اٿئي. اهي ٿي سچا دوست سائين، دبئيء ۾ ملڻ مشڪل آهن. جان بچائي دوست. ڪجهه ڪيون ٿا اٿي. هاڻي هڪڙو ڪم ڪر. ها. هڪ ٻه ڏينهن ٻيو به ڪڍي سگهان ٿو، رڳو گاڏيء جي ٽٽي پپان ٻڌاء. ها.